قناة شمس تي في اللي زارتنا في المطعم تاعنا تيبيكس، مرحبا بها. نعرفوا باش نعرفوا لها مطعم تيبيكس الافتتاح تاعو. à l'origine le nom تاع مطعم تيبيكس هذايا جبتو من اسبانيا. J'étais une fois dans un restaurant qui m'a beaucoup plu وليت نفريكونتي هذاك الريستورون عجبني. ولو جور اللي حبيت ندير ان ريستورون جي شوازي سو نون. بون سي ان بلاجي على كل حال. جي في براتيكمون لو ميم كونسيبت تاع الريستورون simple, épuré. J'ai choisi la cuisine rapide avec des pizzas, des sandwichs. Comme c'est un restaurant familial, les enfants, les mères de famille, les pères de famille. Alors de tête de concept, sandwich, pizza et gastronomie. Voilà. C'est un café snack restaurant. La spécialité c'est les viandes rouges et volailles et poissons. Justement, on a plusieurs نديرو العباس هنايا. نديرو العباس على كارت. Voilà, comme les hôtels et tout. نديرو العباس. D'ailleurs, bientôt عندنا عرس mariage. نديرو عشاء les dîners. نديرو les dîners à la carte. Voilà. Le client il choisit ce qu'il veut manger. وحنا on lui prépare الأطباق اللي يحوس عليها. واو. نديرو des anniversaires aussi. Voilà, les gens viennent fêter l'anniversaire de leurs enfants et de leurs parents. Pour le moment on est en train de le lancer إن شاء الله كي كتب ربي. وحبيت نحل notre typique في Chiraga dans un mall qui va bientôt ouvrir. إلا كتب ربي نحل un deuxième restaurant. تيكسان تاع لا كويس تيكسان باسكو نخدمو فولاي نخدمو كلش فيون دو روج نخدمو بواسون. نعم مع وصفها بوالي نيسواس لي فوالا بوالي نيسواس كما قلنا لكم دوك نحكي لكم على التجربه ديالي اللي في الطبخ. كنت صغير تعلمت كنت في لاشين إلتون درت لا فورماسيون ديالي بروفيسيونيل. اي ابري ديت ديبلوم تاعي خرجت خدمت بارتو الحمد لله. عندي ديجا 20 اون ديكسبيريون. مام هنا رانا دايرين ماستر كلاس. كاين شي فانهم يجوا لهنايا باسكو راني اون سويتش مع صاحبي في ليون لو بيرسو. نخدموا كل يوم كيف كاين جديد كاين كاع والحمد لله الناس تجي تعلم. سي اكاديميك. الاطباق عندك هذا لو باف ويلينغتون في ليون كروت ريزوتو غارنيتور ديالو ريزوتو او ليغيم لو سوبريم دو بولي فيرمي لا بارميجانا. عندك هنا مع الويلينغتون هذا البيست اوفر مع البارميجانا درنا له شويه ساموراي. سا مارش بيان افيك
ساموراي. هذه لا طوماط بروفونسيال مشوي، درناه بوم شيبس، بروكشيطا، بيستو روج. عندنا سومون فري وفوندو دو بوارو. عندنا لا كويستيكسان، هنا لا دوراد اوفو. يعني نخدمو كلش. ودوكا حاجه خفيفه باسكو الصيف سخانه هكذا، غير سناكينغ. وعندنا لو فينغر فود، نخدمو مام لي ساندويتش، لو فينغر فود، ستريت فود، نخدمو كلش. عندنا مام صال ديفات، نخدمو مام العراس. يعني كيما قلنا لي كوكتيل دي ناتوار، لي سيمينار، كولاسيون، ديني بارفي، نخدمو كلش. ومازال ان شاء الله القدام ان شاء الله. الاسطوره هذا الله يبارك ما شاء الله مليح. على كل حال ما كاش هكذا، هو عاودوا عنده لي بلا ما شاء الله شابين، بيتزا عنده كاع لي بلا شابين مليح ما شاء الله. ما الماكله تاعو بنينه با مال دو فوا، جيت واحد دو تروا فوا عجبني وليت لي. باش هذا شباب نقي هكذا فامي، غير لي فامي هكذا ما فيهش اسمه ماشي مخلط. لا ما شاء الله بيان. السلام عليكم، انا هنا في ريستورون تيبيك في القبه. بون فيها عفسه مليحه، كاين لي كليم، لي سيرفيسي لي رابيد. ماكله تعجبني انا بزاف، سيرتو البيتزا وكاين لو تيبيك تاعهم ساندويتش اللي طري بون. مالف نجي ليه هنا وهنا، سيرتو نقرا هنا كي نخرج من المسيت نجي ناكل هنا. انا البيتزا تعجبني بزاف البيتزا، الله ريلي تخي بو، سيرتو فيه لافي منا برا طلي لي فواتور منا الله يرحم، انا يعجبني. ما نجي ناكل عنده لي بيتزا تو كاع واش يطيب، كاع واش يدير بنين، فريمون كاع واش يدير بنين. اي بوي je le félicite parce que voilà, parce que يطيب كلش بنين. Oui, il représente très bien ses plats et puis je lui tire chapeau. Bon, le restaurant, c'était la première découverte le jour de mes nièces, ils ont eu le bac. Je lance une félicitation pour les triplés Ahlam et Manal et Arslan. Alors à l'occasion, on est venu ici, ils nous ont réservé une table. On a fêté le bac Tahom, ça a été magnifique. Il y a l'accueil Tahom, sincèrement, ils sont bien reçus. Le personnel, il est magnifique, il est à la carte. Et là, pratiquement, je suis à la 3e fois. Voilà, leur pizza, elle est bonne, elle est légère. Et rien à dire, sincèrement. Et bien, il est bien situé, il n'est pas très loin de chez moi. مساء الخير عليكم. انا je suis venu de l'étranger وجيت spécialement dans ce restaurant pour goûter la bouffe. Enfin جيت déjà, mais c'est la deuxième fois. Les plats تاعهم ils sont magnifiques. En plus ils ont un grand chef سمعت عليه qui s'appelle يونس جبلي ربي. C'est un grand chef étoilé normalement. Et puis la bouffe est bonne. Alhamdoulilah, tout est bien, l'atmosphère est bonne. C'est une salle familiale où ils jouent les enfants, les familles. Il y a des familles, il y a des enfants, il y a des couples, il y a tout genre de personnes. Alhamdoulilah, ils ont de bonnes bouffes. Je suis satisfait pour le moment, alhamdoulilah, ça va.